الحمد لله الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم مولا صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم. محترم سامعين حاضرين، السلام عليكم ورحمة الله وبركاته. آج ماه مبارک زتوہم تاریخ تم خطر مختص اسے زتوہم پار کرمت زتوہم پار ومن یقنت ناو سید مشہورت معروف. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ومن یقنت من کن للہ ورسوله وتعمل صالحا ونؤتیها اجرها مرتين نوتي أجرها مرتين وعددناها لها رزقا كريما. آمنت بالله صدق الله العظيم. أت أندر شو الله تبارك تعالى داوداران حضرت محمد عربي صلى الله عليه وسلم مختلف أحكام حكم ديوان يتمن ابتدائي آيات أندر خصوصي حكم سان مستورات حضرات من خطر شو الله تبارك وتعالى شو آت سپارے اندر مستوراتن کہن چیز نصیحت کران یس ہر وقت سن ضرورت روزمز شے تو خاص کر ممکن کسی ات پرفتن دورس اندر یمیج اہم ضرورت شے یت پیٹن عمل پیرا سان معجبین کوئی دسن گسنے تاکہ سون ماحول سون نظام سون سوسائٹی ایبین بہتر تا افضل. الله تبارك وتعالى يم نسايا امتجن ماجن بينن كورن كلان چه امس شو گوڑ يش كات ضرورت وقت يلت ضرورت پيه غير محرم سويت كات کرنش تو تحقلو پنن لحج سخت. دوهم چیز يس حضرت الله جل مجد و نصیحت کران چو کہ بلا ضرورت غير نبر منيرو وين اگر نيرني ضرورت پہ تو پردو کرو احتمام. ترہم چیز حضرت اللہ جل شانو فرماوان کہ پانچن نمازن ہن کرو پابندی. چورم چیز پنس مال زیورات اس کرو زکاة ادا بے کرو اللہ تبارک و تعالی سنن حکمن حض پیروی تو جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم حض اطاعت پنن گرم مذبیت قرآن عظیم اجتلاوت تک احتمام کرو تو دینی تعلیم تک احتمام رجوع کرا. محترم حضرات یم نسایشتم یم سانی سماج خطر یم سانی گرانو خطر یم سانی ماحول خطر کہ اہم ضروریت چھ اینو من جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم تو دیت حکم کہ یم ساتن آگ غیر محرم تہی نزدیک یہ تہندس گرس مز یہ تہ آواز دی اگر نہ مرد حضرات گرن مز آسن کہیں یل تو امن جواب دیو امن دیو سخت لہجس مز یعنی سو لہج کرو اختیار کہ یو سامی آس یو بوزن وول آس پاس گسی فکر ترن اس ام گران لچ یو گران کلم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرن وول. دویم چیز یو حضرت اللہ جل مجدہن حکم دیوت کہ مستورات حضرات یم ساتن گرمز نیبر نیرن گرمز نیبر نیرن ضرورت پیے تو تم ساتن آسن تم پردک احتمام کران. پرد کیا چھو پنن تن بدن سلم چھپاوت کیا جے عورت یس لفظ چھو یا عورت چھو سو چیز یس چھپاونک چیز چھو جناب حضرت اللہ جل شانو چھو حکم کران کہ پانچن نمازن حض کرو پابندی پنن مالچ زیوراتن ہن زکات دیو تو بے کرو اللہ تبارک و تعالی سن اطاعت تو بے کرو فرما بردری جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ہن اہم کرم یس ٹیٹ نبی صلی اللہ علیہ وسلم تی بیان فرمو کہ پنن گرن منز بہت تلاوت کرو کسرت سان تلاوت کرو احتمام پرن پرناون بنو پرن مزاج اویش جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمومت فرموک موج اس سے بچس گوڈیک درسگاہ آسان یہ بچس گوڈیک چاٹ حال آسان یت من امس تربیت کران اگر موج دیندار اس موج شریعت پابند اس تو یہ بچ تو دیندار بنا تمس رت ماحول ملان رت کردار ملان تو رت اخلاق ملان
ییلی اسلام نے ایمان چھ ییلی اس وچھان چھ حضرت اما عائشہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا تہنز تربیت کے اثرات سیدہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اسنز تمام تم آداب تمام زندگی ہند اصول یم حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا تمن ہشت نمد اور یہ کیا اس یہ صرف تمن احکام تمن حکمن ہز تعلیم یم اللہ تبارک و تعالی ہن امت مسلمہ ہز کر امت مسلمہ چن ماجن بینن کورن کر زدہ سپاری ہن پیغام تو شیہ یم مزید اہم ضرورت چھ کہ سانن گران اندر یم سان ماج بین کور چھ ہم گسن دین چ پابند بنن اگر ہم دین چ پابند بنے تیل بن سون ماحول سون سماج سن سوسائٹی بنے رزت بہتر اللہ تبار تعالیٰ کرن اس رزت تو بہتر یہ عطا تو سان ماج بین کورن کرن اللہ تبار تعالیٰ دینک سمجھ فہم عطا واخر دعوانا الحمدللہ رب العالمین.